السلام علیکم، میں یوٹیوب فیملی، امید کرتا ہوں سارے دوست ٹھیک ہوں گے، میں بھی خیریت ہوں۔ آج آپ دیکھ رہے ہیں، میں آیا ودا ہوں کچے، جیندے وچ میں تہاکوں کچے دی راڑ ݙکھلیساں، کچے دے ݙو ترے ٻال ٻیٹھے نے، اے وی تساں ݙیہدے پیو۔ ساݙی ویڈیو شروع کرݨ کنے پہلے چھوٹی جئی ریکویسٹ ہے، ساݙے چینل کوں سبسکرائب کر چھوڑیسو، ساتھ بیل آئیکن ضرور پریس کریسو تاکہ ساݙی ہر نیو آنے والی ویڈیو تہاݙے کنے جلدی نال جلدی نال پہنچ ونڄے، اپݨے راہ یعنی کہ کتھیں اڑے نہ پئے۔ تے دوستو، اے نال میݙے ݙو چھوہر ٻیٹھن، کچے دے نہیں تھا، اوندے مائنے نال ایہو ہاں، ایں پچھلے چھوہر جیڑھے حرکتاں کیتن میݙے نال، جیڑھا میݙے نال ایہو کیتا، تاں میں ویڈیو بݨائی ہے، او تہاکوں انشاءاللہ ضرور ݙکھلیسوں ویڈیو دے اندر۔ تے تہاکوں کچے دی راڑ ݙکھلینداں، تے کچے اساں بند تے ٻیٹھوں، تے ایݙو پچھوں بند ہے ساݙی، یعنی کہ کچے دی۔ اے تساں ݙیہدے پیو سارا نظام، اے یار اے ٻیٹھن۔ تے دوستو، موبائل وچ۔ دوستو، تاں اساں کرݨا ہے، پہلے تہاکوں راڑ ݙکھلیندے، ولا بند ݙکھلیسوں، سارا کجھ سسٹم ݙکھلیندے، ویڈیو شروع کرݨا۔ تیری کو نا۔ نک، نک، بوڑھے دا نک آ، اے نک، اے تک، اے تک۔ ماں کو پتہ رہا۔ تیری کو۔ کھلے کھوسے آج نکے ہو۔ ہاں، کھلے ہی ویکھݨا پیا نا۔ وݙا جوان کن میں۔ ہاں، بے مک میں لاؤ تو پیا گئی۔ دیکھ، دیکھ، بوڑھے، بوڑھے، دیکھ، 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 دیکھ۔ اے والا جوان ہݨ چڑھدا پئے ککر تے، تے ککر تے چڑھݨ تہاکوں ݙکھلیندا پئے، یعنی کہ قابل ککر بند دے تلے کھڑے ہن۔ میݙے نال جوان وݙیاں حرکتاں کیتن، کیا کراں، ٻال ہا، بھیڑی نہ سڳدا میں۔ تے چھوٹی جئی ویڈیو ہے، ایندے وچ کوئی اگر تہاکوں الفاظ غلط لڳے تے ساکوں معاف کر ݙیوائے، میں ویڈیو سب مذاقیہ بݨائی ہے، تہاکوں انہاں لاہݨ ݙکھلیندے ہیں۔ تے دوستو، تساں ݙیہدے پیو جوان ہݨ لتھا نے ککر توں۔ تے ہݨ تہاکوں اساں ݙکھلیندے ہیں کچے دی فصل، تے فصل ݙکھالݨ کنے پہلے ایویں ہک تہاکوں کچے دا کتا ݙکھلیندے ہیں، یعنی کہ ڈاگ، بہت ہی اچھا اور ککر تلے ٻدھا پئے، تہاکوں ݙکھلیندے ہیں، ساتھ نال جڑے رہسو۔ تے دوستو، تساں ݙیہدے پیو ڈاگ ہے، کچے دا ڈاگ ہے، یعنی کہ کتا ہے، ہک ٻہوں چنڳی نسل دا کتا ہے۔ اے رات کوں ایں بند توں کہیں چور کوں ونڄݨ the order کائنی۔ ماشاءاللہ ٻہوں چنڳا، یعنی کہ نسلی کتا ہے۔ اے نے میݙے بھرا ہوݨی ٻدھی پن، میں اپݨا ٻیٹھ تساں کوں پوری ویڈیو ݙکھلیندے ہیں، میݙی کچے فصل او وی ݙکھلیندے ہیں، تہاکوں اے ݙیہدے پیو تساں ڈاگ۔ تے ݙکھلیندے ہیں تہاکوں میں اپݨی فصل بند دے نیچے آلی، ولا اڳوں وی تہاکوں اپݨی فصل ݙکھلیسوں، ریت وی ݙکھلیسوں۔ تے دوستو، تساں ݙیہدے پیو ٻیلی اے کچے فصل ہے، پکی کھڑی ہے، کݨکاں کپیندیاں پن، تہاکوں کپی ہوئی اوݙوں ݙکھلیندے ہیں۔ تے ساݙی جتھاں فصل ہے، او وی تساں کوں راہ ݙکھلیندے ہیں، ساݙی ویڈیو نال جڑیا رہسو۔ امید کرینداں اے ݙیکھ گھنو سارا ٻیٹ دا ماحول، یعنی کہ اساں کوں کچا سݙیندن، ٻیٹ ہی سݙیندن، کچے سݙیندن۔ اے بند دے تلوں میں کھڑاں ویڈیو بݨاوݨ واسطے۔ یار ݙیکھو چا گݙا لا، اے ویندا پئے چا گݙا لا، ݙیکھ سڳدو۔ چا گݙا لا ہی نہیں کھڑدا ساݙے نال تاں ویڈیو بݨاوݨ واسطے۔ تے دوستو، تساں اے ݙیکھ سڳدو ٻیٹ دا نظارہ، تے اساں تہاکوں پوری ویڈیو ݙکھلیندے ہیں ویڈیو دے اندر۔ ساݙی ویڈیو نال جڑے رہسو تے امید کرینداں فل واچ کریسو۔ اٹھی کھڑی ہے، کپیندے پن لوک، فصل اڳاندے پن۔ نہ تاں فل ویندے پیو کچے، یعنی کہ ریکھ آلے پاسے جتھاں ہے سارے ریت لائک لکائے، میں بند تے وداں۔ تے تہاکوں ݙکھلیندے ہیں ساری ویڈیو، ایں ویڈیو نال ساݙے نال جڑے رہسو، ساݙی ویڈیو فل واچ کریسو، امید کرینداں۔ تے چلو دوستو، اساں ڄلدے ہیں کچے دی طرف۔ میݙے نال ساݙا ممبر صاحب، یعنی کہ عبدالرشید، میݙے چاچا انکل نال ہے۔ تے تہاکوں اساں اوندے نال ڄل ملویندے ہیں۔ ساݙی ویڈیو امید کرینداں فل واچ کریسو۔ اے اساں ممبر صاحب دے کٹھے ہݨ موٹر سائیکل تے ٻہندے پیوں، ویندے پیوں کچے۔ ممبر صاحب، کیڑے ڄلدے پیو؟ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا اپݨا میزبان عبدالرشید ممبر ٹی وی والا۔ ثاقب سلیم فن ٹی وی یوٹیوب کوں ساݙے کوں لائک کریسو، سبسکرائب کریسو، ساݙی ویڈیو چنڳی لڳے تے کمنٹ ضرور ݙسیسو۔ اڄ اساں ویندے پئے ہیں ٻیٹ، ٻیٹ دے وچ ساݙی اپݨی فصل ہے، گندم کاشتکاری ہے، اساں ویندے پئے ہیں، ہندو ویندے اپݨی بائیک تے پئے ہیں۔ میں تاں اے ݙسیندا رہنداں کہ اساں سفر اپݨی بائیک دے اتے کریندے رہندے۔ بائیک، بائیک۔ بائیک یعنی کہ موٹر سائیکل۔ چھوٹی جئی بریک دے بعد ملدے ہیں۔ اللہ حافظ۔ رستے وچ تو رستہ۔ تساں ݙیہدے پیو اساں موٹر سائیکل تے سفر کریندے ویندے ہیں۔ بس پہنچ ڳئے سہرا ہے، سہرا نال ساݙے جڑے رہسو۔ ممبر صاحب موٹر سائیکل تے ٻیٹھے، اے ہݨ تہاکوں نظارہ ݙکھلیندے ہیں۔ بس آئے تہاکوں تصویر ݙکھلیندے ہیں۔ آئی ہو ممبر۔ یہ ممبر صاحب چلا رہا ہے گاڑی۔ سنگت دا نیاز مند آئی ہو ممبر بھائی جان، میں گاڑی چلائی ٻیٹھاں۔ ساری ویڈیو تساں ݙیہدے پئے پچھوں کہ اساں ہݨ پڄ ڳئے ہیں اتھاں کچے دے وچ، یعنی کہ کچے کنا بند لتھوں۔ اساں سوچیا اپݨے دوستاں واسطے ویڈیو شیئر کر گھنوں۔ تے ݙکھلیندا پیا ساکوں ویڈیو ہݨ، یعنی کہ اساں بند لتھے ونڄوں، ہݨ اڳوں دا سفر جیڑھا کریسوں تاں کوئی ویڈیو شیئر کریسوں۔ تے سارے نال ݙیہدے پئے بند ہے جیڑھا اساں لتھوں، اے اچی ساری بند ہے۔ تے ممبر صاحب اتھاں اوندا فون آ ڳئے، کال سݨدا کھڑے۔ ممبر صاحب تہاکوں ݙکھلیندا ہے ولا۔ ودا ہے سارا کجھ درے ہے۔ اے سر ممبر صاحب ساری تہاݙا اپݨا میزبان کال ولا سݨدے۔ تے میں ویندا پیا ہی رہے تے میں کیا بتاؤں ٹٻیاں رہے تلیاں کنا ہے۔ ویڈیو نال جڑے رہو ساری ویڈیو۔ اساں ہݨ آ ڳئے ہیں صحرا دے وچ، یعنی کہ پوری کچے دے وچ۔ تاں جیڑھے سارا ماحول ہݨ کچے پہنچ چکے ہیں۔ اساں اپݨے دوستاں کوں سارا ماحول صرف ویڈیو بݨاوݨ واسطے نکلے ہوئے ہیں۔ ممبر صاحب نے ویسی۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ راضی ہو؟ خیر صلاح خیر ہے؟ خیر ہووے، وسو پئے جن جو تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو، ثاقب سلیم فن ٹی وی۔ اساں آئے ہیں جنگل دے وچ، ساݙے چودھار پچھوں تساں کیمرے دے اتے ݙیہدے پئے ہو، سارے ریت ہے، ریتی سیلاب آئے، یعنی کہ اساں اڄ اپݨی کھیت دے اتے ویندے پئے ہیں، اپݨی گندم جتھاں اساں کاشت کیتی ودے ہاسے، بھائی جان میݙے کیتی ودے ہن، لیکن میں تو تہاݙے سامݨے ویلا گھومتا رہنا ہوں، اس لیے کہ بھائی جان اساں ہݨ سفر ویندے پیوں، ساݙے نال نال جڑے رہسو، اڳوں تہاکوں ݙکھلیندے ہیں اساں اپݨی گندم جو کیویں کٹائی تھئی ہے ساݙی گندم دی، کتنا بھوں نکتے، کتنا توڑی نکتی ہے، کتنا اوندے وچوں گندم گھیوں نکتے، یعنی کہ داݨا نکتے۔ اساں تہاکوں اوہی اڳوں ڄلدے رل تے ݙکھلیندے ہیں۔ ویڈیو دے نال جڑے رہسو، کمنٹ اساں کوں ضرور ݙسیسو، اساں اتنا محنت کرن، اوئے مردارا، اوئے یہودیں دا امام کھڑے، اوئے مردارا، تیکوں کیڑھی سختی ٻدھ ہے اوئے؟ جلوے کھڑو ملیرو، ہݨ ذرا لائک کمنٹ ضرور کر۔ اوئے مردار، اوئے مسات، چنڳا لڳدے دل تے چمے پٹ گھنا، ملے رہسو، جڑے رہسو ویڈیو دے نال نال۔ سر تساں ساری ویڈیو ݙیکھ گھدی ہے، ہݨ ممبر صاحب گاݙی کوں کیتے سوار تے چلدے ہیں۔ میں ٹردا جلدا، ممبر صاحب چلے ہی جلو۔ تے اساں تہاکوں ویڈیو ݙکھلیندا جلدا ہے۔ ݙیکھ سڳدو ساری صحرا ہے۔ تے سب کمنٹ ضرور ݙسݨے تہاکوں ماحول سارا کیویں لڳے۔ تے لائک تے سبسکرائب ہو، نویں ہو تو او لازمی کرݨا ہے۔ نکل ڳئی۔ طبیعت سے ٹھیک ہے؟ اے میرا ساری ویڈیو نال جڑے رہو۔ اے بندہ آپ کو ݙیکھو، تساں پہنچ گئے۔ ہیں؟ بھرا ہے۔ اے تساں ݙیہدے پئے ہو، اے جوان ہک بھوچی ونا۔ اے کچے اپݨی فصل رہاندی پیا، جلے گاہ دی۔ اے تساں ݙیہدے پئے ہو کچے دی فصل۔ اے نال اے تساں ݙیہدے پئے ہو، اے ݙیکھو ملیرو۔ اساں تہاݙے خاطر ویڈیو بݨیندے ودوں، پلیز ساݙے چینل کوں سبسکرائب ضرور کر چھوڑیسو، نویں ہوو تاں۔ ٹھیک ہے دوستو، اڳوں دا ماحول تہاکوں ݙکھلیندا ہے، ݙیہدے آؤ، ساری ویڈیو نال جڑے رہسو۔ اے ساری پہلی ویڈیو جیڑھی کوئی وݙی تھیسی، ماشاءاللہ فنی ہے۔ تے دوستو، اڳوں دا تہاکوں نظارہ ݙکھلیندا۔